السلام عليكم ورحمة الله. وعليكم السلام. How are you? Alhamdulillah. Uh, how was أعوذ today? Hmm. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. Hmm. سورة الانفطار مكية. Hmm. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت. فطرت. إذا السماء انفطرت. إذا السماء انفطرت. وإذا الكواكب انتثرت. وإذا الكواكب انتثرت. وإذا الكواكب انتثرت. Hmm. وإذا البحار فجرت. وإذا البحار. وإذا البحار فجرت. وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. علمت نفس ما قدمت وأخرت. علمت نفس ما قدمت وأخرت. علمت نفس ما قدمت علمت نفس ما قدمت Don't, وأخرت. you are over long. You did over long. علمت نفس ما قدمت. علمت نفس ما قدمت وأخرت. Hmm. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. يا أيها الإنسان. Can you little more down camera? Now I can see you. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. يا أيها الإنسان. Here is one mistake. And ما غرك. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. الذي خلقك فسواك فعدلك. الذي خلقك فسواك فعدلك. الذي خلقك فسواك Again. الذي خلقك فسواك فعدلك. الذي خلقك فسواك فعدلك. الذي خلقك فسواك فعدلك. في أي صورة ما شاء ركبك. Again, one more, be careful, everyone. Again. في أي في أي في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين. وإن عليكم لحافظين. وإن عليكم لحافظين.
وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون يعلمون ما تفعلون يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم أبرار إن الأبرار لفي نعيم إن الأبرار لفي نعيم إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم وإن الفجار لفي جحيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين يصلونها يوم الدين يصلونها يوم الدين وما هم عنهم يا بغائبين Again. وما هم عنها Fine. وما وما هم عنها بغائبين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين وما أدراك ما يوم الدين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا يوم لا تملك نفس لنفس شيئا يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله